زمن زوران زمن الماون ستمسد وزال يدو تمسلايم يوذا غثمت ورجع كان روشا والسام يقعد ماذا مسنا ويثلي توسني كيف بعد شوال ساذدني كيف يتلحين تدور تتنسني غمزال ثاوي ضحكني عبار يدور فيك نسوال عندي نسرع الطريق غيسي ونسي الدوافل وين ريح توسني نفس العقل ما يخسر وين رديني يدو نور الزمغوان انا ملايين ونور الليل عافيت الارض السعدان عافر اسمك وتفكير روحك سير وخير ورد قرنك نتزين مورت بنت فازير ذالحين كيلو غبان ورد بنسني تكلير ذالك الوقت الغار لا مثل القرنين دين تنزمير تنفار زوير أنوالي جرحين زمن ولي زوران زمن ولي ماون ستمسي وزالي دوت مسلاين لوذا ثمرت ورجع كان رجع والسما يقعدني يموت قوليني عدان أهلك ناقصك وسنان أقلق نسني سوفاي نسر وثمثني عبان ما سكرت ديما عفان كل شنو قلت نتسلام كل ثواغير ما عويش صبحنا مدير يا عدل وزب وعد الملان الوذ مختار غيوثان سوج نورك الولان عندي نرعيك الجمال لكن يقاوبر نفس السن يلي وين شتي وهذه سوى ذا كرسي أرض فريرا صايمة كتاب يولو غباري الحان عرفو ساز الماضي تسرمان أسا يولو غرب سكا أنوالي في فتح
souffert. نسي وثنتني عبان نسكر سيدي مريغان وش نقرض نتسيال. Exilé, choisis ta terre d'asile. Éloigne-toi des colons d'Hercule. Dans cette terre incertaine et mercantile, tu y ferais un autre martyr. Gibraltar. In memoriam 3 janvier 67, Abou Tariq est mourant. Abou Tariq a Gaulisant, la nuit des rois pour l'Occident, nuit de fête 3 janvier 67. La nuit des assassins immondes qui s'octroient, distribuent des prébendes. La nuit de l'échange sordide, l'alliance du fascisme et son alter ego. Soldant par un contrat de gaz, la protection, l'asile, la justice, la peau d'Abou Tariq, une phase, raison d'état, le pouvoir fratricide. Le tiers-monde perdait un de ses pères, assassiné au son des flamencos, par ce qu'il appelait ses frères. Quand l'Espagne a servi, criait viva Franco. Abou Tariq est mort en souriant, comme fut tué Tariq à Damas. Quelques siècles auparavant, autre mystère de l'histoire. Juste ici l'on est en Gibraltar. شهور نهضر فنان أفتسني أكد الهبان هي تمور تغطى فاتين ورانا كل جناس فلان ولا شهور نسي مديان يراوي حزن تفكان كمي هضرا فلان أهلك تغراني إجرس ولا غد القرون كان تشبه غثرة فجري لا بغي ثيري مثرنان عاملة كملي ستمتي لا حقن قرحب سيثران عاملة كملي ستجاتي
سيدي وني حرزي يقال ندور سنوبان اكل ولي يبغيك سبيل اتنتو قار المعنى السيدي وني حكمي ونساب العليم المنعيا زروجتي فينا غاري سير ما ميدير دي لهنا أول شهور نهضر فلان أكفسني أكد الهبة هي التمور تغتفتني ورانا كل جناس فلان أول شهور نوسي متقام يرغى ويحوز انت في الكلام سيزني قد صغار يثموتنا لتزاير يحمد سوساقي وشقار ويروى وزغي الشر مثل مكارة عمار عرفتي لحسب الخسارة يسال جنسة نصغر لقيت كتفت ذا مشوار يفير سماع نتفار وفي قوي غرس وخر ذقني نرنو السمغار من ولا نبذو مشوار زرايز دي القد صغار لكن من الحضر يحمد سوسقي وشفار ويفضل تيبس يعمر مذوى يذروى من طار يبن الوريد الثار ناس الشفار السهر النسيب القرار ذولي قدن الكرامة ظفار الغاس النسخة غديها الدار يوكلنا بس حضار إلى جنس ديالنا غبار السيس للقد يسمع يثمرتنا للتزاير يحمد سوسقي وشقار ويروى وزغيث الشر مثل مكارث عمار عاودتي لحسب الخسارة
Compagnon, as-tu retrouvé
Sur les murs des prisons souillées par l'ignominie, as-tu retrouvé les inscriptions des noms et des raptures que les torturés ont laissés? As-tu aussi retrouvé le Toby tout sans aucune notion du temps, paralysé et sans abri? J'écris avec mon sang. Seuls les murs nous soutenaient dans cette cellule capitonnée, chargée de chaînes et de liens. Jadis j'ai laissé un des tiens. Quand le cœur palpitait à même le sol, tu entendais se rapprocher, s'amplifier lentement le bruit des facultés de nos sadiques tortionnaires avec leurs clés. Partir, prison, liberté. Te rappelles-tu ces cris inhumains qui nous ont poignés frissants? Aux révoltes, aux haines, avilis dans une baignoire, question et secret. Parle, être ou ne pas être, partir, question, liberté. Malgré ce bandeau noir qui opprime, sous les tortures et les primades, tu pensais encore à ce qui nous semble pour la liberté prisonnière.